اور چار خود حکومت دین ثابت وہ روی اور بائے قول دی امام سے ہم ذکر کئی کہ امام ابو حنیفہ نے چاہ تپوس کرو چرا مانس ہو کا مذکر ناغو تیدا مانس ہو دلیل پیداری چی فعل مانس راوڑ حالت نمزد اگر اسمو خیارو پا باب دا نحو کی تویبی ابو حیان عظم اخشری ای پدی مانے رد کرے چننا ندان نرو اور تانیس دفعت دلالت نہ کی پتانی سے حقیقی دیر تانیس لفظی ہوئی دا میگے ہوا ہے میگے تیر تانیس لفظی دا پار خز عمارت سے نہ ثابتی ہے اور سمر کمالے کو بڑے کلام کی لس وجود و فساد بلاغت اور حقوق بیان کو حق دا اللہ ادا کے چر قوم حفاظت پکار حق دا رسول مدا کے چلایا سے منکم سلیمانو پل حق پیش کر اور حق دا ریتم بیان کو وہ جنودہ اور حق دا پل ریتم بیان کے چلائی حفاظت ہو اور پا کلام کے لس طریقے فساد بلاغت ہوئے اتقان کے لیے ندا پکیرا یا تنبیہ پکیرا یوہا تسمیہ پکیرا نملو امر پکیرے ادخلو تنسیس پکیرے مساکنکم اور دے تخصیص ہوئی قصص تحذیر پکیرے لا یحتمنکم تخصیص پکیرے سلیمان تعمیم پکیرے جنودو اشارہ پکیرا وہم عذر پکیرے لا یشعرون لا یشعرون دلیل پریوانے چرے میگو معقیدہ دارے چے انبیاء تو غیب نہ پوئی پود لانے میگی راشی اور دیتا پتہ نہیں فتبسم ذائق من قولیام اللہ عزت صداقی وینا و رسولا جب خوپوئے دا نمسکیش و خندا کن کے دائے دا وینا دا وجیم تبسم اول ایسمان سڑے خوشالشنو غاخون اخکارش مسکیش دار انبیاء عام عادت تے صحابو ایمون با نبی صلی اللہ علیہ وسلم لیدن اکثر با مسکے ہو زہ خودی توی چھ لگ آواز رو دی اور انبیاء زہ کل کل کرے کل کل اور قہقہے شرط نہ کرے خیر دے کہ زہ کری لاولے تبسموں کو نوے خندہ اکڑام دویم قوداری سے زہ دل تبمانے سرور دے خوشحالی خوشحالی کو ان کے اداغی دوین آدوئیم جس سنگا خیستہ وینا ہے دا قوم اکڑا حفاظت دخپل قوم زمین اوکو چی خلاصی بے ضرورتا میگی مڑنی سی چلتا نوقال فمدستی دعائے شور اکڑا رب اوزینی ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلی والدیام یا ربا مالا توفیق راکی چی شکر کم ساز نعمت تا پما کرو زما پا مور پلارم کرو اور توفیق راکی دلی چی عمل کوم نیک ترزا ہو چتی قبلے اور داخل کے مال را پا وسیلت رحمستا پا بندگان استا کی چی کامل نیکانی اللہ نے دیر عاجزے سر دعاو او زینی بیا وزارا لکنا حصرا کول اصل دامانا او زینی مالا حصرا کی دے شکریہ دے نعمت توفیق شکر وتفقدت طیر فقال مالی لار الحدود اس بل سیاسی عمل لٹون شوروں کو دمارغانوں صرف کل شتن دمارغانوں حاضری بکار شیر سوچتا تو غیر حاضر دے کار سڑے و کنن غیر حاضر
نو ہدہد پکې نه یو خاص حدود ساتل جوټه لږ یو تن ساتي اگر جو هدان ډیری تپوسو کو نور مرګرو نام آیا سوجل زمان چنه زنینم هدهد ایاز که نینم چلے بد غائبانو نیم خبردار چلار الهدهد زهدهد نینم ولی نینم دلید بوج کے ریشی لاول خپل عذر پیش کی مال یا مال سے چلوئی سترگی میں خرابی نظر میں خراب شی او یا دیو جن نینم چلے غائب دیم او غائب شے پیغمبران تا نخکاریم دام دلیل شپدی نو خلق ہوتے نا غائب دے رپورٹ والا خودی نشتا ننے راگ ارگلے چی غائب دے لوازبن و عذابن شدیدان بی اجازت چتلی غائب شی لخکر نائل سزا بکائل سزا اور کم زدل سزا سختا کلک لگ وقت غیبوبتیو کو اولاد بانو یاوے علال کم کڑیر وقت غیبوبتیو کو سزا بیا بقدر جرم یورز نما غیر حاضریو کی لگا سزائی درے سلو روزش پگرز غیر حاضریو کی بیا خوالالو لغائی بیا طالبو با سرما رسینا سیدوما غیر حاضری زب حدا حدود جائز حدود حلال ہاں یاد روڑی ما تب سلطان مبین دلیل خکارام یا بسو جد پیش کی بس فکرہ تعریف دے کو ذر پیش کی بالکل صحیح نو خیر دے معاف دے پر ایک دیر اور رسید خواہ فمک سغیر بھائی ایسار خوشو خودیل لرے نا لگوا دیر وقنے تیر کرے مرگریو تجامشی شورے کا خیر دی نشتا اغدا سویری دا سویری وہی چرا رسنے خبریں کرے رکھا لیاتی انی بسلطان مبین ز خیر دے بیا غم نشتا رکھا زبو تو سلطان مبین پیش کروں راتو سرے خپل سلطان پیش کر دلیل پیش کر فقال احط بما لم تحط بهم پوری رخیار جرنیل مرغانو پیغمبر لاول آغبان خپل شان خکارا کئی دا خبر اہمیت دیتو ہی کن دا عذر اہمیت پیش کا دانے چی بے فیر اسیر لغل تیسار شون اسے نا بلکہ مارا گیر کرے پخپل علم کی آشے چستاپ علم کی نشترے دسے ہم کار دے اب پنجاب کے عالم داوے ناغوی کوئی وابڑا ہے دا بسو کو وابی ذکر سلیمان توی چتا سر علم نشتر او دا وابی کنوے خود حدود شہادت کی چی لم توحید بیم مادا شے علم کی راوڑے شستاپ علم کے اس نشترے سج راوڑے ما تا من سبائند سبا خارنا سبا اوڑے لری ملک دے یمن طرف تا اگر تو یہ پتر سبا پی جنے کا لوی آباد ملک دے آبادی رست سورہ سبا کی براز داغے نمار آوڑے یو خبر یقینی خبر دے وہ بالکل رشتہ رہتا ہے سنگ دے راوڑے نیو جب تم راتن تم لکھو پائے کہ خپل تعجبات ذکر کئی دے اسو امورنا اولا خبر آتا تعجب پکھدانا شما امون دا یو خزر شدائی بادشاہی کئیم تعجب دا دینے والی قیادتن ذکر حدم دا مسلک دے چی خزر بادشاہی نشی کولے ردم دا مذہب دے واقعی صحیح دا
نو تگور را سے خلق دے چی دا خزید لان دی بلقیس بنت شراحیل نمے ہو اصل عربو قحطانی بل تعجب دانے چور کڑے شیر و تمن کل شیر نار ضرور شیر حکومت اشارہ شی حکومت دیر زورا ور دے ولی دیر ضروریات دا حکومت و سرشتا و اسلیشتا فوجی نشتا سمبلشتا بل عجیب دانے چدے دا پارا و عرش دے اور تخت عظیم ان دیر عظیم و شان دیر قیمتی ہے نیر سے قسمہ قسم والغلر وغیرہ پر کھلے گی دیکھو دنیا پرس خلق دی نئی بادشاہ و دزان لبا تختو نے جوڑا ہوئی کر دا خدری دنیاوی کار قابل تعجب خود دین پلے آج سرے دیر خطا پراتے ہیں ہاں غصوئی دنیا خودے اچھا طرح خود دین اس نشتا غدودم پر شرک بانے دیر خپکی مرغو پرینم شرک حرام شرک ناروا ہے وجدتا قوم یسجدون للشمس من دون اللہ ما پخپلو موندا ما پر استرگو میلی دلی یواز اغنا بلکہ آیت القوم سجدی کو انور صدا اللہ نے سیوان اگر شرک بالکواکب کے اختری ہے ادنور سجدے مکہ منگویلو دا ڈیو متنوں کی شور ہوئے نور بے راوے معبود اکبر بے گن طول عالم لے رنا اور کڑیدار شہدن پخی ہم عالمی شدہ ڈیلوی واقدار دے اڑیلوی عظمت دے نہیں سے نور راہ کارشی بس تو سجدو اور تفریدی نبی صلی اللہ علیہ وسلم فرمائل دیو جن کل پریوزی او کل شراخی جی نو تاسو منظم کوئے نئی سر تشبیر آجی ساجدین شمس راہ نیو خدا بدکار دے بکی بل وزین لهم شیطان عمالهم ڈولی کری دی تا شیطان دا دی دا بد عملونا پتی شرک بانے خوشالم دی خوشالی پہ کئی چدا خوریر خکار کو تو دریم دارے فسد دومان السبیلین نو دے شیطان دی لمنکڑی دلار حقنا دلار توحیدنا فی ذکر علت یہ روڑا چی شرک چاہتا گناہ چی چاہتا خیستی حق لارو تو سمانخ کری جاتا اغینا منی دے خوال نراج نو تزیین سبب دے پار دا سود اسود سبب دے دا پار دا عدم احتداف ہم لا احتدون فیضل تذکر آورا نو دیو حق لار نمومین شیطان و تبد عملنا خیستہ کرن نو حق نیوار ہو حق نش سڑے اوڑی نو بیا حق تا نراجی کرن اشار دے اے سلیمان تدید حال نہ غافلے حال دار شریف سات دور کے موجود دی تخ دعوت دا توحید پکار عمل کے نور ناروا کے دل کا کافران عمل کو منظرم پکینو تجارتون خرابوں سدون بمو رشوتنا قتلنا زناگانے خود یو خبر راٹنگ کڑے نا اصل شے شرک دے دا ظالمان شرک کئی دے علاج بکار اور دعوت دا توحید پائبان مرتب کئی اللہ رامون توری شوگر دا مرغان و عقیدہ اللہ یسجدو للہ الذی اخرج الخبا فی السماوات والارض اللہ اصل کی ان اللہ نان لانے اللہ جو کرے ارگلے چی ان لا دے ان خو بیا پا مینز دا کلام کی راجی نمخ کے دیشا سر تعلق دے یو قول دارے دا لا یحتدون سر متعلق دے خود لا زائد دے بیا دا خلق ہدایت نمومی سا خبرتا آئین یسجدو چا سجدر خاص کی اللہ لرام
سجدہ اللہ لخاص کول توحید دیت دی ہدایت نمون ہم لا يهتدون الى ان يسجدوا اگر اللہ پر زائد شیویا دیر زین کی راہ سے شکل اللہ زائد کاؤ دویم قولدار دار زین سرو لگا خیس تکڑی دی لر شیطان دریا مرونا سیو تخیس تکڑی اللہ یسجدو ان لا یسجدو دا خبر شدی اللہ تو سیدے نہ لگئی دا سیدے نہ لگول داو تو شیطان خیس تکڑی کر یا متعلق دے صد سرد صد تفسیر دیے منکڑی دا حق لارنا سنگے منکڑی چی سجدے نکی اللہ تکا ذکر ان لا یسجدو دلتا نحویان لگی دی منگتا پناہو کی نوری خبری کئی دری غم و سر رشتہ شرجانی وغیرہ الا یسجدو پرے کے ندا حذف دا الا یا قوم اسجدو ویاغا خو بل قرآت دے مڑا چی الا ہوئے دلتا خو اللہ منگتا اللہ خبر جوڑا الا یسجدو غدلتا نشتا دلتا خو الا یسجدو اللہ یسجدو دے آغا نحو دلتا پکار نشو ابل دے لگیا سجدی نکی دی اللہ تا غزات دے شارح کارکی پڑ پڑ سجدون آسمانون ازمکا کشیم الخوصی باز پٹ آسمانون کی سپٹ سجدون اللہ راہ کارکی انوار سپگمیں ستوری بارانون اور یادے دا خوارسو کینی پزمک گئے پٹ سیدون اللہ روباسی ونے بوٹی روباسی خزانے کانونا و بم روباسی حدود تخکاری خواہ حدود کے اللہ پری مزغو کی دا کرکڑے چرے کنا دیکھ والے وہ آلہ لگولے چرے اوزائی کینی پتولے گئی چرے لاندے و بشتا خواہ ادیل و سینسدانانم آلات جو کری دے دل میں غیب نہیں دا خواہ آلات دا دے وکنی دل تو بشتا جیسے کہ پٹو خبر ذکر ہو اور اللہ علم دے پائے چھ سپٹ آیا اس سے جس کار کوئے اشارہ دے تو قوموں کو ما تغیبدانو نہ آئے ما تصبرگو نہ آئے تو منتا اللہ کل کل اخکار کی سپٹ ہو بو نو دلیل پری بانے رو چھ عالم الغیب یا اللہ دے سجدہ آغت خاص کول پکاری ولی وہ سجدہ خاص کے ذکر چھ اللہ دعوت توحید اللہ چرینی شخص دار زبان لگے سوا داغنا مالک دا عرش دے اغا عرش العظیم مخکنی عرش کے الاسلام نو دے دے ردبنا کے دا اللہ عرش دے العرش العظیم الاسلام پہ داخل کے دیر لے دخل جا آواز سے عرش العظیم مڑے اور کے کٹ کے انتا کی بو دا اللہ عرش کو مت کے ٹھیک دا ہم قیمتی دا معاملہ رہے سلیمان علیہ السلام دا وہ سجل کو دلیو غم پکار دے کنا شدید دا توحید پیغامت رسول غائی آگئی اور دا تحقیق دا خبر نورم کو ذکر خبر واحد دی مقبولی خبر واحد ہے وہ تاکید ہو جائز دے کنا تا خبر ہے اوکر زمان ٹھیک دا خواہر اور ایک لگنور تاکید کو قال سننظر صدقتم تکون من الكاذبین سننظر خام خامنگا گورو نمراد سے امتحان لو آیا ترشتہ ہے اور کئیت درب جنونا داولی ہوئی دل تکی احتمال ہو کنا احتمالی ٹھیک دا خسرے بخوئی کو کیدیشی چی ما سزا اور رولے وا چی علالوں میں کیدیشی دا سزا نزان بچ کے نو دا خبر جوڑی کری احتمال دا کذب خوشتا ہوا کی کہا ذرا احتمال بلری کو یہ سب کتابی حاضام خط لکم ایت دعوت نامہ
سیاست سے انبیاء ہو زمد نبیم سیاست ہو صلح د حدیبیہ نے فارغ شو مرگر تے اس بادشاہ تو خطون لکھو سلمان فارسی اور تے بغیر دا مہر نے نہ قبل مہر پہ گوتے کی جوڑ کر حدیث کی رائی کلے پہ خلاص شول کل پہ گسلاس مسلم حدیث کے گسلاس مشتا نو بس خطون اولی گل دعوت نامے دا سنت طریقہ سلیمان علیہ السلام خط اولی کا دتوی اس زمانہ خط دادر ڈاکیان بھی کنا مارغان ڈاکیان انگریزان وقت کی کلے کامتر وانے میں ڈاک اوڑو خدا دیل تربیت ورکی سپو وانے میں ڈاک اوڑی اوسا زمانہ خط فال قیلیم دیتے اوغرزا سمت اللہ عنہم بیا پڑھڑا کین ددینا فانظر و انتظار کو چس جواب راگر زیم پورا سوال جواب بروڑ بیا ہماتا بس ٹھیک رہا سمدستی دا خط علی کو مضمون رسول آجی خط اغورساؤں اب تے اورو غرزاؤ بلقیس کمری تے غرزاؤ ناشنا خارش دا سنگ خطر آگئے حیبت پہ ذر آگئے خط چوکوت کرنے زیاد حیبت پر آگئے زر اسمبلی را جمع کرا دادا اس سیاست تے اسمبلی راجہ مکول پکائے قالت یا علم لو انی القی الی کتاب کریم اگر زمان دربار والا اور آغرزول شے ماتا یو خط عزت من خط دے خاصی معمولی خط نہیں بڑے کریم یو کریم متعلق بے اعتبار مضمون کی بے کرامت تے دا سے ختمہ شرط نہیں لی بسم اللہ پکیدہ اللہ تعالی پکیدے نور سے دنیا پر سے خبری پکی نشتا دویم کرامت دا خطی ختم ہو مہر پخل گولے دا بادشاہی مہر دے پہ دیتا کرامت الخط ہوئی دا چارہ لے گلے انہو من سلیمان یقیناً دا خط دا سلیمان علیہ السلام دا طرف نہ دے خط چارہ لے گلے اغرا لے گلے خط دا پاسے لکلی لپاپا راشی تو ہے چارہ لے گلے لپاپے دا پاسے لکلی چی پلان کیرا لے گلے دے دا خط پا بلارخ کی لکلو پہ طرف باندے خط مضمون سرے وَإِنَّهُ بسم اللہ الرحمن الرحیم یقیناً دا خط چنے دے مصدر دے دے شورو دے پا بسم اللہ الرحمن الرحیم سرام دا غدائے قول شورو دے دے خضر خط چارہ لے گلے سلیمان علیہ السلام دے خضر دا خط پا سر کے بسم اللہ الرحمن الرحیم کلمہ دا مضمون بے رسول راجوز وَإِنَّهُ مَنِنُّ مُصَدَّرٌ مبتداً بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ خلق تے مکمل دعوت دا توحید کر چمون گورے ہر کار شروع کروں پا مدد دا اللہ بانے چی رحمان و رحیم نے اللہ نے بمدد غواڑے نور نہ من غواڑے شرک میں نمن بکی دد دباز خلق ویلو من سلیمان مقدم کرے پا بسم اللہ بانے پا خط کے خصول دائی چی بسم اللہ و مخی لکے ورستو لکے چی انہو من فلان الى فلان اور نبی صلی اللہ علیہ وسلم نے اسی لکے لو اول بسم اللہ بیاوی من محمد چا الہ ہرقل ملک الروم عظیم الروم دلتا خنوم مکش بسم اللہ رسو کرن سو کوئی داداغی دو امت طریقہ زم طریقہ دار بسم اللہ و مخی نہ جواب دارے چی دیکھی دا ندی ویلی چی دا خط پسر کی داری چی انہو من سلیمان
نہ دا خط پہ یو طرف کی لکلی لفافے پہ یو طرف کی لکلی چی دا پلان کی را لے گلے او خیار سڑی لے چی خط راشی لاول اگوری چی چارا لے گلے دا خط پہ وڑخ کی لکلی کر بیا شورو کڑا چی دے پسر کی سلی کلی پسر کے بسم اللہ علی کرے اور پسی بیا سلی کلی اللہ تعالی علی واتونی مسلمین اللہ من اخبرکم اللہ تعالی علی خبر در کم زتاست دے زان مونچتا ہے زما پا مقابلہ کے زما مقابلہ کی بلوی نکوئے بلکہ راشے ماتا مسلمین معاہدین زور میں استعمال ہے اللہ تعالی ہے دعوت نصیحت کر زور میں استعمال ہے زور سل استعمال ہے خراش اسلام مانے توحیدی دعوت تے نکو دا خط مقصد سو دعوت الى التوحید الى الاسلام زور مت چلائے بھائی پتی خط کے خڑیر زور معلوم سے کنا نقالت دیوسو یا الملو افتونی فی امری اے زما اسمبلے والا سلارا کہ ماتا زما پدے کار کی شابہ کنو اس مشورہ کے اسی مجھ سرونس کا تکڑی دنی بس جواب کے اقبل سیاست پیش گئی زنے ما قاطعتا نمن فیصلے کو ان کے لئے اوکار حتا تشدن تردی چتا سوازری ہے یستا سورائے راسرائی زوستا سورائے بغیر کار نکم پتہ رہتا اغلب پکاری بادشاہ لچیدے سملے پا مشورہ کار کری قالوا نحن لو قوت ولو باس شدید پتہ لگے چیدا خزے کا مشورہ چیدا دلوی بیوقوف خلق دا خزنہ ما خلقم اچھا عالم نے سعودی کی تپوس کرو چی دا خزے عمارت جائز دے اگر چی سڑی نہیں نو بیا جائز دے کن چی سڑی سڑی نہیں خزت یو خیار انگلے جائز داوی سے سڑی دیوس قالو دی منگ خاندان دا قوت یو خاندان دا جنگ سخیو داو دا کوئی چین دا خان دی بار سے طاقت دی دے دیر طاقت توریو دیر جنگونا دیر فوجان نا سرشتا جنگ نمونا چارنی مانا سے جنگ و سرو کا اور تم رضے چی اختیار منتا تسپار لے فنزوری تو سو جگت چی تو سو کم کے رتیق دا تقبل رائے پیش کر قالت آغی اور سیدہ تاؤس چی کم رائے پیش کر دیر غلطا ان الملوک اذا دخلو قریت نفسدوا دا سے بادشاہان چکل حملوں کی بیوکری باندی نوروانے کی دخلون مراسی ورنوتل بجنگ سرہ در خط نو معلومی کہ اللہ تعالی زور مت چلائے یعنی در وشم در بس ہوئی نا صدر کل ایران کی جنگ رائے کابل وغیرہ سے روان کی وجعلوا عزت اہل ذلہ او گردی عزت من وسیدون کی رائے ذلیلان دی غالب شی دائے عزت من خلق رونی سیو جیلون تیواج اور دغ کار دی بڑے خام خا کئی جنگ تا لاول مشورہ مور کے در سے خمقلے چر جنگ کو سجل بکو انی مرسلتن الیہم بہدیت فناظرتن بما یرجو المرسلون دری خذ عقل دا قوم نے زیادہ تے اڑے دو خیار سیاستوں کو دلتا داو سنی بادشاہنم کئی زلے گا ماغی تا بہدیت نیولے ڈالے بیا گورم چسرنگے واپس جو آب روڑی لے گلی شی زمان
زیو ہدیہ او تحفہ او ڈالے تیاروم نہ تو بادشاہ کی بادشاہ تو ڈالے خصوصی شے بھی جواہرات ملغلری قیمتی سیزنا ڈالے گم سے واپس سوال جواب سنگرا جی والے دے امتحان کی دا خز امتحان کی چدا سکھ دنیا پرس بادشاہ نے اسے مات دین دین سنڈئی جو سنی مسلمی اکھن واقعی دیندار دس یسانم کی جاسی بولے سخالک چچگی ہوئی چالا منگ دین پکار دے والا دین پکار دے اور کچھ جاؤ ہم گا بھائی عمل کی شریعت غاڑ ندی کلے او غاڑی جانتا گول میس کانفرنس جوڑ کی اسے ڈالے مالے والے اور کی موری سے داخلہ کا خیر جان لپی سکارو کا نارا بیارا مسئلے نرستو شی دا سلیمان نہیں دا خزم دا سیاست کا دل بس آدیا مادی اولیگو نو کدے غلشن پتہ لگے شدا سے اسی دین دین پیش کاؤ دا دنیا طلب دے اگر غلے نشن بیا اور سر جنگ گران کا یا رسول لے کا ارگل چرالہ دغا ڈالے یا رسول قاصد ڈالے سلیمان علیہ السلام تام ہدیہ تپیش کا کالا غصہ شو اتمدوننی بمال آیا تاسو مال ازیاتی کو اے مالونا اغش اللہ مال راکڑی غردی دائنا شتا سلیزر کڑی تاسو زمام رمان نشت زمام را قوت بلکہ را تاسو پر اخپل ڈالے بانے خوشحالی کو اے در دنیا سیزنوں بانے تاسو خوشحالے زخنو خوشحالے غصہ شورتا ارجعی لیہم قاصد تے واپس لڑشائی تنخام خاص زبراولم دلید جنگ پاردا سے لخ کریں لا قبل لهم بیائی شدیدائی مقابلی طاقت بم نیم او خام خاص زبر او باسم دلید کلینا ذلتن کمزوری او دیوئی سپکسپور جنگ باوکم یاد ساتی ہے ذلیل بے کم او خوار ذلیل او سپکسپور و ایمانی قیدیان بے وہی جنگ تا تیار شے قرآن اختصار کی خبروں کے واپس رہ گئے سڑیو تال بیان شاغ غصہ شاہ اٹھالے مالے نہ لی رچا خزے پتو لگے رکھا ہوں جنگ کو لشے اس میں راجہ اسی لڑ چوخا اجمالی انقیادیوں کو اجمالی اور تفصیلی اسلام برست رہو اور اغلم منقاد شوا تابع شوا واتونی مسلمین بانے عمل شورو اخیار روا راز خزم اخیاری چوے اسلام ترائشی ارگل شدارا روانی دا خبر راک بادشان دی کنا یا حدود خبر رو شیخ رازی منقاد و تابع رازی سلیمان اسلام پتی دیکھی یو دری کارو نہ کئی پری اول کار کی سم مطلب دے اول کی دو مطلب دی لوی مطلب سر معجزہ دخپل پیغمبر صداقت بائی تخی کنا آشرائی دتبا سموجزات گوری کنا وہ ایمان روڑی اور دام عمل تخید اللہ قدرت بخی ورے ذکر دعویٰ کرے و چمال اللہ سرا کری انستادائی نغوری اللہ مالدہ سے قوت عمرہ کرے چی پیو سکن کی زستا تخروڑے شم دادا اللہ دا طرف قدرت تے دام معجزہ رکن دانرے چی بعض خلقو یہودیانو اسرائیلی قصوں کے ایک خود سلیمان علیہ السلام زارہ دشمنان دی کا سڑیر اسرائیلیات دلی کری مفسرین رانا قل کری دے پوش جا خدا اس راضی یہ چی راضی نہ ورگا دا تخت نہ قبض کول پکار دی یا مسلمان شبیہ خود نہ قبض کو عجیبرا غیر ہدیہ نہ قبلو لو تخ قبلی دنیا پرستے دا یہود خبری
دوست مر خپل دربار والا توے قال یا علم لهم ویل سلیمان علیہ السلام زما دربار والا قدم زان شورا ساتلے کا حکومت کی شورا بکاری کم یو استاس بروڑی ما تتخدائے مفقد دین شراشری منتتابدار روان خودی پر طور دا تابدار ہے وہ مخینا در تخروڑ الپکار دیم چمو تو موجزہ ہو خی قال افریت من الجن اول یو زد یو غٹ طاقتور دا پیریانو دیو ورطا خلق دیو دیر قوی شدید ہو ای تفرید بھئی فریدت تا سرکش نے مراد زبای تعالی روڑا مخی دینا چیتو پاسی دخپل زینا تاشی چوچیز عدالت نہیں کری دینا مخی بیزر اور رسو دے مسار کینا ستر ماس پخینا فیصلو دا پارکا زبای تقریباً میں ماس پخین تر اور رسو یقیناً زبدے پر اوڑ لبانی لقوی ان طاقت لرم او امین ان امانت دارم گوئے سخیانت بپن کے پکینکوم واقعی رشتہ ہوئی اللہ پیریانوں کی 10 دیوان پیدا کری ویلو سیدون رو چتولش دور سے نانا زمان زر پکار کہ مخ کی رو رسی امون پائے کس تبدیلیم کو کارم پکی کو ابیا باغ زنان را رسی مخ کی زر پکار رہے نقال الذي عنده علم من الكتاب انا اتيك بهم ولا شاشا سرپو یا اللہ دے کتابونو زبید ترورم مکہ دینا شتا تبرو گلستان نظرم زبے پر رب دسترگ کراو رب دسترگ ورتا داسو کو چلا خبر ہے کہ الذي عنده علم من الكتاب دیکھیں اقوال دیر چاہیلان تے وہ بزرگ سے وہ آصف بن برخیا ہوتا ہے سلیمان علیہ السلام وزیروں کو دینداری پکڑے رہا یو بل وزیروں دنیا دار شاغت افغان وے افغان والی داغا اولاد دی اور دنیا دار سڑے ہو دے دیندار ہو دوسرو یس میں اعظم ہو وظیفے و دعاگانے وے دزدکو یہ زبید الزر رہا بس یو رب دستر کی ادائی دراؤن دے دا کرامت ہوئی دویم قولدار چہندو علم من الکتاب اسوک دے سلیمان علیہ السلام پخپل ہے اواناتی کا کد خطاب اگا افرید تاو یہ مرا تیس روڑی یا خودیر وقت لگی زبے پخپل دراؤن اگلے خود روڑی واسی تالے روڑم تبے وینی علم د کتاب خود پیغمبر سری کر تورات کتاب چلے دو زبور دری اسکار کتاب دا معجزہ سلیمان علیہ السلام بل قولدار شرا جبریل علیہ السلام دے وقت کے حاضروں علم د کتابوں سرے جبریل علیہ السلام سر یو کتاب نے الکتب غور قول پرے کی یا دویم یا دریم دے دغه چکل سلیمان علیہ السلام شتا یا جبریل علیہ السلام شتا نو آصف تساجد تے بلیو کرامتون والدہ دعوی خو نشی کولی چھ زبدا کارو کم اناتی کا کرامت ہوئے پہ اختیار کی نہیں کن کرامت اس بات دپار نور دلو دا دلیل ہوئے دیتا جد نشتا ہے یا دریم قول لے جبریل علیہ السلام ہوئے فلما را مستقرا عنده ارگل شویل دا تخ اولاڑو دد پخوا کے سمدستی چوے کتن بس اگر آر سے دل رب دسترگ کی قال هذا من فضل ربهم دا قولم دلیل بریبانی
چتا سلیمان علیہ السلام معجزہ دا دکڑی یا جبریل کڑیا کنی صفت بے دا سب کڑو دیکھے گا چرتا سر ڈیر کمالات کی خدا اس میں زمد تیاد گا نا دا سما در فضل دے دیر بارہ چ اللہ پماز میں اس کی جائز دا شکر کو مو کنا شکری کو ہر یو فضل نعمت سر امتحانی کنا دین دا اللہ ونک لکھے گا مو کپریدہ میں ومن شکر چاچد اللہ شکر کو نو شکر کی دل نفسی دخپل فیدے دا پارے کئیم کچانا شکری اکڑنے کی یقیناً رب زما غنی کریم او بے حاجت ہے خدای سر سر عزت والا دے گئے دنیا ناشکر شی ناشکر شی اللہ اس سے کمے ہوتی سلیمان علیہ السلام دری نعمت شکریہ ادا کر دا الفاظ اصل کے شکریہ دلیل چدا معجزہ یو وخذ تدا معجزہ خیخا دے پار چی ایمان روڑی بالمعجزہ ایمان میں اکلگ شیگا دویم کار قال نکرو لا عرشا ننظر تحتدیم تکون من الذین لا يهتدون بدل لا بدل کہہ دی تدریرا تخت نوکران تے زر پرے کی تبدیلیں پیدا کے شکل والا بدل کے دا سے بدل چ ناشناخ کاری داول کو دیسرا خو پخپل ویلی دی ننظر منگا امتحان لو تحتری آیا داد ہدایت قدرت طاقت دری او کنزد آیا کسان نشیس پوئے نلریم دا امتحان سر بارکے تحتدی ویلے تاقلو نلے در طبیعہ یہودیانو درو جو کری بعض تفسیرون نقل کری پیریان پوشل چی دے اس دا بلقیس سر نکاح کری چی رائش نوادہ با کری اس سر اور دا بلقیس ٹبر وائلی چی دا پیریان سر وی متعلق دایو گا پی جو کرتے پیریان امگا سے دلان دی اور چی بلقیس ہمشین بیا وہ ٹھوٹ دلان دی شو دی اور تے یس سلیمان تا خبر یہاں خودے رب آخر تا کیسا خواہ خود لیوانا یا خالص دے اور گا خواہ منگا تنکیر العرش کو تخوہ دا بدلو را بدلو چی عقل پکشتاو کا نشترے نا انبیاء دا کار نکئی اتاقلو نہیں ہے تحت دی مطلب دارے دا بہت رازی منگ بہت موجزہ پیش کروں خوایا پا موجزے سرا پدے کے استعداد دا ہدایت ستاو کنا اثر کولی شکنشی کولے دیر پارا تحت دیوی بدل لا بدل کہہ دے تو تخت دے منگا گوروں آیا دا پوئی گی پا ہدایت بانے چی منگواتے پیش کو کدا کسان دے چیز ہدایت نمومیم واقعی آئے کہ احتداء کنا چی تو کوئی فلم جات ارگل شدار اور سیدہ ہوتا ویلی شوہا کزار شوک آیا دغسر استا تخت حاضرین عین دا ہا کزا پہ استفام کے لگ ابہام پکاری کا قالت او خیار آغوی کانہو گویا کہ دا یقیناً آغا دے دیم لاول کان دا شک توروے بے یقین تو رسولہ دا خو یقیناً آغا تخت گور زمان تخت راوڑے نگر خبر معلوم سے زمان تخت راوڑو معلوم سے دا معجزہ دا سیر کہانت نہ دے دا اللہ قدرت دے دام پتہ لے گئے چھ سرد تنکیر نہ سرد ناشنا والی دا تخنا پر تخت او پی جند کا نوے ویل چھ ووتین العلم من قبل آو کننا مسلمین غردان دام دا خذ قول لے دا قال دلان نے داخل لے گا
را کرشی منتا مخکن علم ستاپ پیغمبر ہے. اے سلیمان تا دا معجزہ نو پیش کرے ان سے پوشو مشتا نبی اور اللہ قدرت بانے خبر شو او مونگا مسلمین او مونگا مانے ارادہ لرن کی اسلام ادھر مونگا ارادہ دیکھڑے چون مستادین منو دو موقعار شو معجزہ مو پی جندلہ نے احتدام پا کیوں سراجی احتدام پا کرا بیا او سوال راغے چی دا دومرا اخیار خزا معلوم شوا داو سپرے پا شرکی والے اختوا دا اعتراض چی لانکے دوما سینسدان دے میرا کوپر والے کی مشرک والے دے دائے بوجری و صدا ما کان تعبد من دون اللہ منکرو دلال دا توحیدنا آغا حالت آغا شیئی چیدی ببندگی کو لپائے کہ اللہ نہ سیوام دین باطل یو دائی چی سڑے پر دین باطل بانے مشغول ہے نو عقل بندی کر حق دین تا نشید دے مخصیص فصدوان السبیل عبادتونو دنور سپگمہ دلال ددے کار نوانا کڑوم یو خدا وجلہ اغسیر انسان توجہ نہیں کنا پل غلط دین کی مشغول ہے دو مداد اینا کانت من قوم کافرین یقیناً دعوت قوم ناچے ٹول کافرون ٹول کافرو دائی پمینس کے ناستوام دیتوئی ماحول خراب ہو کل سڑے اخیاری پا غلط اندائشی کا نالا خرو پشانتی دا خاص خواب ویخت پیولا گئی دے خواہی کا دے بزے انتظام کون زر نوکران پیشاوے زر و بنگلہ جوڑا کئے اور کرا پس مکوانے پا کی شیشیو لگائے جدا اکڑل دا پتا ہو چیزے پا مل کی شیشہ نشتا کا نو دا بخیال کی چیزا ہو بری نو پینسی با اچھتی کی نو زبولا پندائی وی نمخا دوما شاہوتی ہو 10 سلیمان بدنام کا پردے پندو تا گوری نظر مکتوبہ کم دانشت چی پندو تا گورا دے درو جوکڑی پا آغبان نا اصفر حال افلام داری بنگلہ مخی نتا آغدام دا کور دے ولی ورطو یوت خلی سرح بیاد و خبری یو دانے چی دور تیلو مالا چی اللہ سرا کری ستادانے نا غردی اگر استاف مل کی شیشہ نشتا رہے صفا چپس نشتا زمان پا مل کی دائے زمان غستائے نا غرہ نشوز دویمہ خبر پا کدا دا ادخل سرحام تو چونکہ زنانے پا دربار کی نکینی تو بدل تمام سر پا کوسے نکینے دن لڑ شکور کی کینا زنانا مسلمان شنبے کور کی کینا والغاڑی میلمانا کور کی وناستا ہے دفتر کی ونے ناستا تھا ویلی شوالتا ہے بنگلے تورن نوزام ارگل شاو اغیولی دن حسبت لجتن گمان پائے بانے ان کو لجتن دا ابو دا غلے کم لے شراو با جمع کی کرائے تا غلے ہوئی وکشفت ان ساقیں دیو جن جامع رخبلو پندو نلرے کام پدی خیال بانے شداو بری زو پکی ورزم قال انہو سرحم مرد من قواریم سلیمان علیہ السلام تی داو بنی جامع مپورتکا دا خدا سے و بنگلہ رائشی جوڑا کرے شید دا شیشونا دا شیشیری کتا پا فرش بانے لگی دلی سڑے چی گوری اولی دلی نینو اوی داو بری چرتخا لانے بغیر سخکاری خوبو کی خکاری غسم دا سی بنگلے جوڑی شیری کہ شیشہ نہیں کنا
چپس سے راسی لگولی دا چپس گٹے چھ بالکل لاندے پک سڑے اخکاری پدی بنگلے راسی چپس لگولو فرش باندے دا شیشی یا شیشو پشان قالت رب انی ظلمت نفسی اس آخری دیویل یا رب ما خو ظلم کرو پخپل زان شتروسا میں شرک کرو وزدو مسلمان نشوم پتابدار ہے سلیمان السلام کی یا اللہ تچ رب العالمین دے آخوا بیا واقع نشتا نا قرآن کشتا نا حدیث کشتا سب مفسرین لکھی سلیمان علیہ السلام سر نکاح کو او واپس عمل تولے گلے چیزاو بادشاہی کئی نو گو رہی خز بادشاہی ثابت شو دا شاعری سے دلیل ہو نشتا قرآن ویلیو چی دے دورتا ہے اس خلے سر بنگلے تدن لاڑا شام کی دیشی کنی کہا اور سر کڑی خود رئیستل پارم تا اس قرآن اخائے حدیث اخائے دے بنگلے نشروتا بادشاہ لے واپس لاڑا دا پا کم آیات کی دا پا کم حدیث کی اللہ وی در نشو اس بار ویتا سرو باسی و دلیل فیرو باسی وَلَقَدْ أَرْسَلْنَا إِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قصہ صالح علیہ السلام دری حاصل سے دعوت دے توحید تا ترغیب دے با استغفار تا بیا ذکر دے دا حال مفسدینو اور دا یہ حیلہ بیا اور پسی عذاب دے پائی بانے اور نجات تے دا مومنان پر نجات کے اللہ تا محتاج دل تواقع بڑی حکموں سر ذکر کی اور یقیناً لے گلے سمودان تدائر صالح علیہ السلام ان عبد اللہ پر مسئلہ چی بندگی اللہ لخاص کہے عبد اللہ فسنا گہا خلق دوڑل شوی ہو جگڑوان اختشول مسئلہ نو شوی سور بل شخانا خلق دوڑل شوی بس جگڑی شورو کری یہ روی دا توڑ مسئلے مکوئے دا بدے نصیحت کرو کر صالح علیہ السلام تا چو صالح تاولے دا توڑ مسئلہ کر خلق دوڑل شوی دا خود دے خلق کو نقصان دے دیو دے دوڑلی کی گی ذکر اللہ کی فیضا ہم فریقان دی نقصان کو چی ڈلبازی جوڑا کر طولب مسئلہ من لے وکر توحید سے واقعی اختلاف راضی ہم خواہ پیدا کی دعوت بخجاری چاہتے کہاں نائی ورتے منگوانے زابرہ والا دویلے قوما ولی پر تلوار غوڑا زاب مخید ایمان روڑلونا حسن تا ایمان توی ایمان روڑے مڑا عذاب ولی غوڑے ولی اللہ نا بخنن غوڑے تیرشی شرک دے دا پارا شی پتا سو رحم اکڑے شی دا عذاب نمبش کی استغفار غوڑے مانے دا شرک نا توبہ باسے قالوا طیرنا بکا و بمماک دی اطلاع منگا دغی دین تا بلے سپیرشو منگا استاد راتنو دوجہ استاد مرگرو دوجہ سپیرسی بد حالی دا پمونچی باران نکی اوقات راضی او سخت راضی دا خطر آگلے استاد مرگری او دا مسئلے کوئے بزرگان بسی بدوائے قال طائرکم عند اللہ غویل ستاسو سپیرو آلے دا حال دا اللہ طرف نریم عند اللہ سی مانے گا اللہ طرف نریم دا تاسو چی بدحالی شیوی ہے دا اللہ دا طرف نظربان راغلے ذکر چی شرک کوئے بلکہ تاسو قومی ہے تفتننا چی تاسو بانے امتحانون رازیم و سبب دا انکار افتتانسی فتنی قسم قسم تکالیف رازی ولی دا انکار دا وجہ نکا وکان فی المدینہ تسعۃ رہط یفسدون فی الارض ولا یصلحون مخ تیر شو کنا سورہ شعراء کی
دویلو لا تطیعوا امر المسرفین، سم مصرفان دی مفسدان دائی پر طریقہ پس ہمت ہے اغسطو کوداؤ کا ناکان فی المدینہ، وہ پخار دا صالح علیہ السلام کی نہ ڈلے دا بدماشانو فساد بے کومل کی سلسلہ نکولام شرک دا بے خلق رابلل صالح علیہ السلام دا سنت نے خلق منکول نورم بد کارونے کول خلاگانی سجن وغیرہ فسرین لکھی نہ کسانے نہیں ویلی تیسا تو راہتن نہ بدماشانو دار بدماش پل ڈلا نہ ڈلش وی دیس جل کو قالو تقاسموا باللہ لنبیتنہم اہلہم ویل دی تقاسموا یا خو جملہ فعل ماضی دا و حال لے دیشوینو قسم کو پا اللہ او بلتام اللہ منی او قسم باللہ منی چوینا یکولن پا قسم کو رازہ یقینو قسم کو خوا یا قالو دی مرگر توی تقاسمون باللہ تقاسمون آمر قسمونو کہ پا اللہ خام خارش پی بپدوان املکو وزد پکورنائم یہ ڈیر تنگشی تو راځي چې رشپې په عملو کو چې مړی ای आवाज دې نه چې کور والم سره مړ کوټول نو له بیا د سوکشتا نه سمرګي وشتا متولیان اشتای و تپوس نه کوي ایله مزان څنګه خلاص وای بیا خامخا او او ایوب منغلی ولی حددا ودار تام ولی متولی داویدار وارث مون کو نہیں حاضر شی قتلو د قرآن ایتام او یقینا مون د درشتیا وایو غره دا متولی تو قسم کو چې قسم دے مون د اهل ہلاکت پس نہیں حاضر شی دا قسم بو کو کر نو دی خاص بارے فرعی مسلوں کے شیخانی کا امرګرو ته دا قسم په دروغه نه ایسه چې موږ ته موږ قسم دې نه حاضر شي مهلک علی ته ولې نه حاضر شي نو دی ول خپل بو تکړه وإنا لصادقون یقینا موږ په قسم کې رښتیاو څنګه به رښتیاو موږ خو حاضر شو د اهلاک تپاسل کې او په قسم کې به وایي چې موږ د اهل هلاک ته نه حاضر شي رښتیا به وکړه دې ته یې دوکه په قسم کې ذکر ځان ته صادقون قسم به کو چې مونږه د قتلولو د اهل نه یوتلی ټیک د نه یوتلی کړ مونږ خود د اهل قتلولو نه پاسل کی تلی دا ترمیم په کیو کو نو رښتینه قسم بشي دې د فقہ کې ماجن مولاوی باب د صفات کې راوړي دا سی مولا چې خلق ته حیله خي دبانی پابندی بکا فقائل کی مولا ماجن داخی اکثر دا سے قسمون خیگا قسمون کے خلق و تحیلے خی کہ بس دا سے کخا دیوال بانے جگڑا پردے سڑے دیوال اور پائے بانے دعوے کولا نراغ مولا سیبتا چھے چل خوراتا ہو خیلی مو حساب بدل در کب اوی ورش پا یو سپیڑے ہو بیا راش دیوالی پا سپیڑے ہو بیا شکل قسم تکین آستا وی قسم دے شدا دیوال ماوالی دے والی سمانا دے ویخ نما جوڑ کرے بس ددشن پا درو قسم نورم دا سی دیر حیلی خیدی خوا دا چلی دے سمجان نجد کرو ومکروا مکرا ومکرنا مکرا وهم لا يشعرون چلونا جو کر دی دیر چلونا دا غدا وجلو پٹ تدبیر کو منگا دا غدا بچ کولو دین فیضل فانظروا قرآن سرنگ انجام مکریم دجید چلونو انجام دا شاننا دمرنا منگا دی حلاک روزی قوم ٹول فتلک بیوتم خائیتم بما ظلمون دادی کنا دادی کورونائی
قوم صالح خاویتن خالی پراتی یا خاویتن مانے پریوتی و سبب دا ظلم دری چتون احقا دا پریوتی یقیناً دے کہ خام خائب رس شاہ قوم دا پار عالمون چپو اے لریم وانجین الذین آمنوا وکانوا یتقون دائب کے بالخصوص راو انجینا اشارہ دے ترقی سے حاصل دارے چھ مومنان پخپل نجات کی اور اللہ تا محتاج مونگا بچ کرا کسان چیمان روڑو زان بچ کرو دا شرک و کفرنا ولوتن سلورم واقعہ دیکھم دعوت ذکر کئی تحذیر عن الفاحشہ جواب دا قوم دعوت ذکر کئی بیا ذکر کی مومنان بشول اللہ بشکل اور منکرین عذاب رو لے کے کر ولوتن یاد کہ لوط علیہ السلام کلچ قوم توی آیا تاسو راتل کوئے بے حیات وانتم تبصرون حال دارے چھ پویا خلقے بصیرت عقل خودر کشتا ہوئی کر دا کار سوک کئی سا اگیوی منگا صفائش لکو اینکم آیا تاسو راتل کوئے نارینو تبشاوت من دون النساء تجاوز کو ان کے زنانونا بلکہ تاسو قومیت تجہلون جاہلیت ورمخ کے تاذون الفائشت وانتم تبصرون تاسو بصیرت والے اور اس ہوتے تاسو جاہلیت اگر ایسا پتور دا منع کیا آگا وقت کے بھی ترغیب مقام کے خو خیال سڑے دا کار کے نو کلش دا کار کوئے نو پتو لگے چی جاہلی کر دا عمل پتور جاہل نو جواب دا قوم دا ما سوا دا دین چویلے وی باسے دا کورنے دا لوت ستاسو دا کلونا دا جواب حسر سورہ عراف کم تیر شو انہو مناسویت تعاون خلندہ خلق دیزان پاک پاک کئی نبس بچ کمگا دیو دا کورنے ما سوا دا خدیدانا ولی مخینا من مقرکر من الغابرین پاتی کی دن کنا وامترنا علیہم مطرام اراولو من پئی بنی ناشنا باران بدش باران دے رولو شو درین بابوس دا صورت اختتام پورے گو رہے دی باب کی خلاصہ دارا چیز صورت اغدوارا دعوے اول ذکر کی جدا جدا اول ذکر کی احتیاج المستفین فی السلامت اللہ الحمدللہ دویم دعوان نفی علم الغیب و پنجس پیتات کی بیارہ اڑی پر امینس کی سری مسئلہ الوحیت چیز صورت مقصد ہو دوار دعو پریمینس کے راگیری رد شرک فی الالوحیت پا آخری دلیلون چاہتا ہے اعترافی دلیلون نہ ہوئی پینزا دلوا پیش کئی چکو رضا صفتون دا الوحیت دی فلان کے فلان کے فلان کے صفت اللہ نے سوا پپلچا کشتر ہے نیشتا کنا والے اسر شریک جوڑا ہے بیا بس زجروں نے پیش کی پہ انکار دا قیامت توحید نہ منکر دا قیامت نہ منکر بیا عقلی دلیل نے بعض نور پر نفی علم الغیب سلور ہو یا پنزو یا اور سشبگت یا کی بیا منگویلو پرے کے خطابات یا خطابات چشمارے یولس خطابات دی نبی تا دا سوایا دا سو کا دا سو کا صداقت دا قرآن و تخویف اخروی پر تخویف کی دا دعا تیانا ذکر کی اتح حالات ہے بتناک سچل بکی بقیامت کی سچل بکی رسا دلہ وحیری پر رد شرک فی العبادت انما امرت اغم اصل کی دا نبی دا قول دلان دی دا سوایا خوا اور توحید دلہ و عزت امر مات اللہ کرے دبند غیر توحید
امر رات کرے دا قرآن دا بیانولو آخر ختمی پا تخفیف دنیاوی قل الحمدللہ وسلام علی عبادی الذین اصطفی مختصر متعلق شکا ددے مخکنو قصو ندا نتیجہ رہا ہوتا سنگا نتیجہ چی دا سوا ہے چی الحمدللہ ٹول صفتنا دا خدای توب دیا واللہ دیم سنگا الوحیت دا بیش کا خدای پس سلور واقعو کیو ور الوحیت نو دویم دیتا بیا صدر کلام ہوئی ابن کثیر وی دا طریقہ دا خطبہ ویلو ہر خطبہ شوئے لاول حمد وائم بیا سلام وائم پا انبیاء بیا تفصیل دا توحید کا ہوگا دا تقریر تخیوس دا خطبہ رکن ہوئی الحمدللہ وانے شورو اور سلام دے دا اللہ پبند نگانو آئے چاہو ورکڑیم سلام پائی سے مرادی دے دی پا سلامتیا کہ اللہ تا محتاج دیم اللہ سے بچکڑی انبیاء بچکڑی دائے مومنان بچکڑی دیم اللہ بچکڑی کر دلیل الحمدللہ سر مناسبت دائی وسلام علی عباد الذین اصطفی حمد خود یو اللہ دے دبل چانشتا چابے والے دے بزرگان پا کس نمانے سا اسی کی جنڈی لاری دا منم کنے چاہیے پا سلامتیا کہ اللہ تا محتاجیم بچتی کن دا عذاب و دا قہرنا دا کمال دے دائی کر نو دارنگی الحمدللہ دا اللہ حق نو سلام علی عباد الذین اصطفی دا موحدین حق و عباد الذین اصطفی عام دی انبیاء علیہ السلام دارنگی دے امت کے صحابہ کرام دا حمد و سلام شریو کو نور پسی بسکے اس توحید بیان ہوا رازے و خطبہ درتوائم دا صفا توحید اور استاذ نوے پکی تپوس کو خطیب سے بلا پکاری کلا مخاطبین نے تپوس مکی کرا کئی جواب کیا ہو کرنے تھے اللہ خیر نما یشرکون اول تپوس آیا اللہ غورد دا پارا دا الوحیت دا سوائے اللہ خلے چاغتم گئے لا ہوا یو کنا حقا شدی اغسر شریکان جوڑیم الہ بم گوائیو نچا توائیو اللہ توائیو کنا شرکاو توائیو تاسوی انصاف خلق بغلی شدا مولالا سخبری کوئی وائوزل تفصیل کو امن خلق السماوات سر تفصیل نامہ کی اجمالی خبرہ سنگ تفصیل دے بذکر صفات اللہ صفات الالوحیت نمانے بیدائی آیا اللہ غرد ایمان آغا صفتون والا چی وسطا استا بیانوں دا صفتون چپکی کن دا غرد دا الوحیت دا پارو کن آغا چی دا صفتون بکی نئیم حاصل درست آیتون مدائی جدا جدا ترتیب سر صفات ذکر کئی امن سرے بلکہ دا تپوس دنکو بل امن سی بل امن خلق السماوات بلکہ آغا سوک نو بلکہ چوئے نو سر استفام ببیا مقدری بلکہ دے خبرتی وکے دے آیا حقا سوک چھ پیدا کری اسمانون و ازمکا اور آورولی تاس نبر طرف نوبوهم رازرغن کری ما پائے بو سر باغون ذات باشجتن تازگے والا ما کان لکم نشت بتاسو کی یوتن انتم بتو شجران رازرغن کے تاسو بوٹی دائیو بو بوٹی دے باغونو نگور تپو سمانا آیا حق سو چلی جا پر راو سو کنا کہ اسمان نظم کے پیدا کری او بارانو نوری او بوٹی رو باسی تاسوی سو کی نشر استیم
آیا آغا غور دے دپار دولوحیت آغا تقدیر و سرو کی کن آیا دغزات سرا صفتون بکیری خیر للالوحیت تایو تپوس نو کل شری غلی شی نبیات سے نبل تپوسو کا پدائے طریقہ ایلہم اللہ نال تے ایلہم سمانشوا ایلہم یفعل ذالک آیا غیر لا شلا کارو نکولی شیم سوکشتا دے ما اللہ دا اللہ مرگرے الہ شاتوی چدا کارو نکولی شی اسمان نظم کی پیدا کولی شی باران ورولی شی بوٹی رستے شی دا سوکشتا دے دا اللہ مرگرے بیا بدی غلی شی نو بل ہم قوم یعدلو بلکہ دا قوم دی یعدلو چاوڑی دا حقنا جواب سرنشتہ گو راس حق خبر نہ منی امبتنا کے التفاد غائبنا متکلم تھا ما کان لکم کے نفی اشراک اوپر مطلقا نشت تاسو کی اس سوک یو ولی یو بزرگ چتاسو چرتا زرگناؤں کہے سنگ تاسو الہ گنائے بل دری صفات خدا شو پیدا کن کے داسمان اندزم کی باران ورون کے بوٹی رستن کے داچ سو کئی دیتے الہ ہوئی اور دا کم دے شی چھپی دی کنا آزے کلے اقولنا پڑھتے کنا وہی ہے نا بلا من جعل اللذ قرارا امن بلکہ آیا سوک دے چی گرزو لیزم کے لرٹینگا ٹیکاؤ پہ یوزے فزینا اور پیدا کری دائے پمینس کے نیرونا اور پیدا کری آگے لرپار کلک غرونا اور پیدا کری پمینس دو قسموں دریابونوں کی پردمانے تان تپوس کو ماں سوک دے دی وہی جلے قولون اللہ خو پخلین ہوئی اللہ دے کر آئے چھ اللہ دینا الہم اللہ آئے دلی کارون واقدار شترے دا اللہ پا مرگر تیاکیم الہ دامانش یفعلو ذالک زمکا ٹنگا ان کے نیرونا چلو ان کے غرنا پیدا کو ان کے بحرینوں کے مانے پیدا کو ان کے چنگڑی دا سلور صفت چی پچا کیا تا الہ ہوئی متوخی سوک دے دری مخکنی سلور دا نیستنو بل اکثرهم لا علمون بل اکثر ددین نپوئیگیم علم نلری کنی دے خبر بے سری جواب کرو چی اللہ بل سوک نشتا اما یجیب المستر بل تپوس سے ہوگا بلکہ آغا سوک آسوک دے چاہ قبلوی دعاگانے دڑیرونا چاروں کل چاغت نہ دعا غواړي او لړکې تکلیفونه مصیبت زداو او ګرځوي تاسو په یو بل پسې خلیفګان په ملک دا څوک زموږ ته وایي د تبم دی وی پټ وندا الله دې کا د درې صفات داشول درې سلور او درې لسول اما یجیب المستر اذا دعاو مستر ویلی کړه مسلمان نه ویلی ہر آغا سوک سے دیر عاجزیو کی کہ کافر او کہ مشرکی خبر پخوا کی اجاڑی بلدے کی اجاڑی دعاگان غواری اللہ قبلی کا استرار دوجی نو دانگی و یکشف السوء سوک سے آم مصیبتو نلری کئیم ایت کاشف السوء فارسے کو تا مشکل کشا ہوئی سوک دے مشکل کشا علی مشکل کشا ہوئی خلفاسی چی اول پسے پیدا کول کئی اول پسے الہم اللہ ادری کارون کون کے شتر دا اللہ مرگرے نشتن دیر کم نسیت اخلیتاسو اما یهدیکم فی ظلمات البر والبحر بل تپوس کم بلکہ ایسوک دیا وزاد چتا استخوزنے کئی پتیرو دا اوچا دریابونو کے
لار دا تخیم یا تیرون مراد ظلمات و مراد دی تکالیف کے بچ گئی اسوک دے چرالی کی ہواگان زیر اور ان کے مخید رحمت دا غنا دوداشول دی وہی کر اللہ دے اور سروا الہم اللہ در کارون کون کے سوکسر ادا اللہ مرگرے نشت کنن لوی دے اللہ رائے نشری و سر شریکان جوڑئی بل تپو سکام یبدو الخلق ثم یعیدو بلکہ آیا سوک دے چاول پیدائش کے بے دوبارہ کئی اسوک ساسو دروزے زمار دے داسمان و دزمکینا رزق نظام چلی دریداشول نٹول پینزلسول دتم دی پٹ بیشی واللہ اشتگن نا الہم اللہ دے کارون کون کے آیشتر دا اللہ مرگرے نشتر استاخ منگا دلیون دا پیش کل تو غلوی ناستے قل ہاتو برہانکم ان کنتم صائقین زی تاسو دلیل یقینی روڑے پخپل شرک بانے کرشتی نہیں ہے منگ خود تویل زی تاسو سا پیش کر نشی پیش کولے آیتون کے بہترین ترتیب اور کرو حالات دا مشرکانو اول سری اوڑے دل بے دلیلہ یا دلون دویم سو بے علمی و جہل دریم سے نصیحت نہ قبل اللہ جل غفلت و انادنا سلورم شرک کول اور پینزم عاجز کے دل دا دلیل نہ دا دریم پینزم رشتر پر مشرکانو کی اول دلیل سو جواب در طول اہل و عقلو واضح ہو چلائے ویلے کا سرد دین منی نو زجر حقدار شو زکوتے بلن قوم یادلو مخکار خبر رو گرے نہ مانے دویم دلیل کے دا سی امور ذکر دی چی دائے دا علم دائے کولے زمکا قرار و غیر دا خمگا منوئی لیکن آر کلے چی پہلے مانے عمل نکو و توئل شو بے علموں زانتا عالم ہے تصف بے علم ہے لا علمون دریم دلیل کی اشارہ و شعر کر انسان مصیبتون اللہ لرے کئی حاجت پورشی نو حق تنیر شی اکثر کر ذکر کریں قلیل ما تذکرون سلورم دلیل کی اشارہ و شپت ظلمات و دباہ و برو سیلے توفانون کی تاسو اللہ توازن کو اگر تکلیف نہ لرکیم لری کیوں کو بیاو سردی شریک جوڑین تعالی اللہ ما یشرکون پنزم دلیل چی پورا حجت قائم شو ناخر کے عزت سے دلیل پیش کا دا گزدہ میدان ہوئی دے وکل دلیل پیش کی چی سمونگا بزرگان چی تحشی پا غیب بانے پوئی گا غیب دان قل ندام سلام مرتاو کا اغبل قل سر اوصلہ کا گویا کی بل دعوی دادا شوالہ کا دولوحیت یو خطبہ پیش کیا نہ علم غیب بلا خطبہ پیش کیا تو لا علم من فی السماوات والارض الغیب نہ پویا آسمان والا عظمتی والا پیس پٹو خبروں الا اللہ لیکن یہ اللہ پوئی ان پوئی گی آسمان عظمتی والا ایانا یبسون چکل و دوبارہ جوندین داد وی مسئلہ شور غیب مخی منگویلو غیب حقیقی اگر سیستوئی چیز آئے سبب نہیں معلوم نہ پا عقل معلومی نہ پا حواس معلومی اور نہ پا وحی سر معلوم شی پا وحی کم نہیں را گئے دیتی غیب حقیقی خواہ نو کم سے چیز انسانانو پا علم کی راغلی ناغے طبیع غیب حقیقی نہ ہوئی لگا دلتا واقعہ قرطبی نقل کرے دلتا دا منجم واقعہ بادشاہ کانی راس و تیرا سوری وی دوم رضی کر بے راس وی دا دوم رضی کر بے اللہ اس کا نہ روایا غصہ بے آتے اس وائے سوم رضی یہ روس نہ پوئے گا
ناغورتے اول پیدے اس نہ پیدا سے فرق دے اغورتے اولینی تاش مارلیو کر وی آو وی اخو ستاپ علم کرا لے نہ خو غیب نشو ستاپ علم کرا شیطان ما تراو رسول ادا رسلی تانوش مارلی کرنے نا وی دا ستاپ علم کینو دی چاپ علم کینو دغت غیب حقیقی ہوئی نا آغا سکا مال شیطان نشو روڑے دغت وی الغیب حقیقی اسباب نہیں فرمائی اسمان والا سری ملائک دیم اسمان کے عیسیٰ علیہ السلام موسی اسمان کی دا مومنان ارواحم دی کنا دا ٹھول پا غیب بانے نپوئی ازمگا کے بزرگان دی ارسوک دی نپوئی گی سوک پوئی گی یو اللہ اذ اللہ کی یو سوالو دا استثناء منقطع و کا متصل دوڑ حالتن کی اعتراض آسو زور پری بانے پکارو الا اللہ عدل تے مرفوع ذکر کرے گا جواب دار دا استثناء منقطع دا ولی منقطع ذکر اللہ دا جنس دا ما قبل ننے کا اللہ من فی السماوات والارض کے نر داخل ذکر منقطع کا قطع پیخ پہلے راغلے ولغت دا بنی تمیم کی پہ استثناء منقطع پیخ رات لیش کل کلال حجاز انداسی ہوئی ولی اغید الا اللہ سل کی دا بدل پتوری نہ عالم اسمانون ازمکی والا پا غیبانے بالکل الا اللہ مان لیکن اللہ عالم دے پا غیب ابن کثیر زان نقل کرے زجاج و فرانی صداقت توجید آسانا بل جواب دار چدا استثناء متصل اور پیخ پر مستثناء مانے پنی زال حجازوں پا کلام سلبی کی راضی اور کلام سلبی دے کر اغیوی ما جاء ان القوم الا زیدن داول جیزی زید استثناء متصل لیشی خب یا پری میں انفراد سنگ استثناء متصل جوڑا ہے اللہ خود جنس دا من فی السماوات دا نہ لیکن من فی السماوات کو مخلوق ہے اللہ خالق ہے دائی جواب داری چیز من فی السماوات اطلاق پا اللہ بانی جائز دے ولی سورہ نام تری میات کی تیرشیو کرنا وہو اللہ فی السماوات و فی الارض وہو اللہ فی السماوات و فی الارض نیشا پوری دا جواب ذکر ہے بل سوال دار چار کلے و شید انسان نہ پٹی نہ تو غیب ہوئی نہ کلے سے پا عقل یا پا حواس بھی معلوم کی یا پا وحی سرائشی پتہ لے گئے سے علم راغے پا غیب باندھنے پدی مانا بانے نبی تا علم دا غیب ویلی کی کرنے سے شید نہ پٹو اللہ والا علم ورکو ستانے و شید پٹو دیوال ناخو تلاڑو دلی دے نو علم دا غیب رانا گسو پویا پٹ چیز بان را لگا دائی جواب روح المانی کرے اوی زمون پہ اطلاقات شرعیوں کے باستے لغات کے باس نے مونگ توی پہ شریعت کیوں خیر کہ علم لفظ دا غیب سرا علم لفظ دا غیب سرا دا اللہ نے سوا دا چاپ صفت کی شرط راغلی زمون تو خیر قرآن سنت کی تو بر اعلان تو ہے یو خاص غیب دے غیب دے غیب دے یہ تو خیم باول غیب ہوئی کر یو سے علم دے علم ہوئی کر وہ علم لفظ دا غیب سرا وہ قرآن و سنت کی دا اللہ دا صفات و سوا من تو ہے نشتہ چلتا دیتا مسئلہ شرعی ہوئی دیو جن شرف اکبر کی لکلی دایت صریح دے پرے بانی سے سو علم غیب غیر اللہ ثابتینا کافر دے اور ٹولو احناف پرے بانی تصریح کرے چا خلق کافر دے جسو علم غیب غیر اللہ ثابت فقہ حنفی ایک ڈیرا لکل کڑی عالمگیری لکھی قاضی خان لکھی چچا نکاح تڑ کنا شامی کی لکلی او اسے گواہان پکار گواہان سکے یو اللہ گواہ دے اور رسول گواہ دے
دا چی چاوئی چی اللہ گوارے اور رسول گوارے دا کافر شول. فقہ چی لکی دا کافر شول حنفی فقہ کے پدینر کافر چی اللہ تے حاضر ویلی نور صلی کی زکر دا قیدر چی نبی غیب دان نے نبی راغلے حضرت زمون نکال راغلے دیو جدے کافر شو. دا دی ایمان دا کفر مسئلہ دوائی. بل ادارک علمهم فی الآخرت بل هم فی شک منا بل هم من آمون. دی آیتنا مستقل زجر پہ انکار دا قیامت بل دپار ابتدا دا کلام مقصد تعلق میں جوڑا دا خطبہ ہوا تردید ہے چیز اللہ نے سواب الہ نشترے بل غیبدان نشترے. دا مسئلہ چیو کہ نو دا خلق اس توجہ بدل کی تو تر توحید مسئلہ کے دی وہ قیامت بان بات شروع کی لیکن تر توحید مسئلہ کے ندی وہ دوا مسئلہ را مختی کی لیکن اصل نمت تخت دا انکار دا آخرت نے شروع کو پائے والا زجر اور کئی سنگا بل دارک علمهم فی الآخرت بلکہ بنشے علم دری پبار دا آخرت کے دا آخرت پبارک علم بالکل بندے ولے بلکہ دی جائے نہ پشک کی جائے بلکہ دی جائے نراندری. ادارک لفظ ہے لیکن ادارک سلور معنی مفسرین لکھی یوی بل پمانا دا حل دے و ادارک لکھی مضبوط والی تا آیا علم دری پبار دا قیامت کی مضبوط دے و سبارہ کی پنرات دلو کی دری خبر مضبوط ہے رسا قیامت بن راضی نہ آسے پشک کی راندری اگر نویت ترقی خجوری. دوے ماندہ ادارک پمان الغیبوبت غائب والے بلکہ غائب دے علم دری پبارد آخرت کے علم آخرت تا نشی رسے دے. درم ادارکا علمهم بمانے تتابع قولو علم بمانے قول بلکہ پر لپسیدی ددی خبر پبار دے انکار دا قیامت کے پر لپسے بس پری کی لگیا جی. سلام دارک پوان دا تساقط راجی تساقط مانسو ختم دل بل دارک ختم دے بند علمهم اسباب دے علم ددی پبار دا آخرت کے اسباب دے علم پبار دا آخرت کی بندی کا شکیان دیوڑ اندری دیو جنو قال الذین کفروا دا انکار و ذکر کا وَإِذَا کافر کلشنگ خوری شوزنگ پلاران آیا من بیار استلیکی ہوئی یقیناً وعد شہر دازم گو دا پلاران سر مخیم دانلی مگراسی قسی دی دا مخکنو داو سڑی قسی دی کی ہوئی سر اشتیاران اولا مخی صورت حج کم تیر شو جواب بتاؤ کا قل سیرو قل بیا نبی تا خطاب شو دو خطابات مخی دابل وہ ایدی توگر دے پمل کی نو کو رہ سرنگ انجام دا مجرمانو جواب دے بالتخویف بیا نبی سر بل خطاب ولا تحزن علیہم مخفکیا پدیوان نے او مکے گا تنگ سے آکھی دایانا یم کرون شریس چلون جوڑی پا مقابل دا حق کے نبی دا خطابہ دی نمانی خفگان مکوا تنگے گا مکرون وکی ویقولون بیا زجر قیامت مبارک کی بیا دیو اکلب دعوات دا قیامت کا تاثر اشتنی ہے قل بیا جواب نبی آتا بیا خطاب دا تم جوابونا پا طریقہ دا تخویف ورکی قل عسى يكون ردف لكم بعض الذي تستعجلون تو ایتائیں نزدید شراو برسی تاوستان ردف سمانا رسیدل درو برسی تاوستان باز آغازابونا چتاں سے پتلوار غاڑے نزدید چھ عذاب برائشی ولی تپوسونا کہہ رہی
ارگلے چی نزدے دن عذاب ولن رازیم وَإِنَّ رَبَّكَ دا ذکر چی سارب خان دا فضل پا خلقون عذاب ترستو کئی پا اکثر خلق داغ شکریہ نکی بیام توحید نمانی کنی آخوتی تو عذاب رستو کرے دیکھا دیکھم نبی تا خطاب وَإِنَّ رَبَّكَ بیام نبی تا خطاب وَإِنَّ رَبَّكَ یقیناً سارا عالم نے پائے چپٹئی دری سے سینوں سے چخکار کئیں دری تعلق ہم دری عذاب سر دے دیتا تو ہی عذاب بکلئی و طوائع دا غیب بانے اللہ پوئے گی مڑا ار سینوں پہ خبر پوئے گی بلکہ وما من غائبتن نشتائس یو خبر آیا و خصلت پٹی دن کے اسمان نظمکہ کی مگر پا کتاب کارا کی جیت علم دا اللہ ہوئی غائبتن سی خصلتن غائبتن خبری شیئی کار سی نو چار کلا خبر دینو قیامت بانیم خبر دے گا ان هذا القرآن يقص على بني اسرائيل اکثر الذي هم فيه يختلفون ترغیب الى القرآن داولی اور کلے چوے بعض غائب سیزونا لکنا نو بعض غائب سیزونا سو اختلافات دا بنی اسرائیلو چو سڈیر اختلافات جو کرو سا مسئلے پر ٹکڑے اللہ قرآن رولے گا آگا اخکارا کڑل کر دا دلیل سے چی غیبدانی اللہ ہو خبر رولے گا یقیناً دا قرآن بیانی پا بنی اسرائیل بانی اکثرا خبر چاہی پا کے اختلاف کاؤ فی شان موسیٰ و سلیمان ایسا رو لگا وہ دیکھو دل کنا موسیٰ علیہ السلام پا بارکی دیس خبر پٹے کڑے لگی پٹے کڑے دا سلیمان علیہ السلام پا بارکی خود دیر پٹے کڑے پاگا پسی دیر درو گوئی قرآن رائے خبر والخ کارکڑ چوگو رہے دلیل سے چل اللہ پی جنی ایر پر قرآن لالی اور یقیناً دا قرآن ہدایت و رحمت دے پار ایمان والو نبیاوی ان ربک بیا خطاب نبی تا دیوئی قیامت بکلے اللہ رسو کرے رب عالم نے قرآن امرالے گلے اس یقیناً ساربا فیصلے کی دلی درمیان پخپل فیصلے سرا اغزور اور علم والدین رب دا فیصلے انتظار ہو اور سنگاو کا فتوکل اللہ ترغیب و رضان پا اللہ اس پارام فتوکل دام امر نبی تا اللہ با فیصلے کی ترغیب و پا اللہ توکل کوئے ولی کو انکا علی الحق المبین یقینا انت پا حق کاربان دے سا خبر دین بالکل حق دے اللہ ولی مدد کی انکا لا تسمع الموتا دائم و خطاب مستقل سوال دار سنگا نبی پا حق بانے دے پکارو چلے خلق من لے کا دا جواب سوال دے سکتا چہ حق دے نہ پکارو سے دے خلق کو من لے ہمارمی چھ دے نبی پہ خبر کے بس شک ہی کر نقصان بھی پکی